ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىز ۋە ۋەزىيىتىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2026-يىل 2-ئاينىڭ 10-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، مەسىلەن، تۈنۈگۈن بىر سۆزلىدۇق قىسقىچە. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەدە سايلامدىن ئۆتكەن ياكى ۋەزىر سانى تېكەيچى بۇ قېتىمقى پارلامېنت سايلىمىدا زور نەتىجىگە، ئۇتۇققا ئېرىشكەنلىكىنى تەبرىكلەپ، تېلېگرامما ياكى ئۆزىنىڭ سوتسىيال ھەقىقەت گېزىتىدە مەكتۇپ يوللىدى، ۋەتەنداش. بىز بۈگۈن شۇ توغرىدا سۆزلەيمىز. بىرىنچى، پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى خانىمنىڭ ۋە ئۇنىڭ بىلەن ئىتتىپاقلىشىپ ھاكىمىيەت يۈرگۈزگۈچى پارتىيەنىڭ بۇ قېتىمقى ئاۋام پالاتا سايلىمىدا زور غەلىبىگە ئېرىشكەنلىكىنى تەبرىكلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. پىرېزىدېنت دونالد ترامپ يەكشەنبە، 2-ئاينىڭ 8-كۈنى ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى ئاۋام پالاتاسى سايلىمىدا زور ئۈستۈنلۈككە ئېرىشكەن ۋەزىر سانى تېكەيچىنى تەبرىكلىدى. ۋەزىر سانى تېكەيچى رەھبەرلىكىدىكى بىرلەشمە ھاكىمىيەت يۈرگۈزگۈچى پارتىيەنى ھەم تەبرىكلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ۋاشىنگتون ۋاقتى يەكشەنبە كەچتە سوتسىيال ھەقىقەت مەتبۇئاتىغا مەكتۇپ يوللاپ مۇنداق كۆرسەتتى: سانى تېكەيچى ۋە ئۇنىڭ بىرلەشكەن پارتىيەسى بۇ قېتىمقى مۇھىم سايلامدا زور غەلىبىگە ئېرىشتى. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: سانى تېكەيچى ھۆرمەتكە سازاۋەر ۋە كەڭ مىقياستا قارشى ئېلىشقا ئېرىشكەن رەھبەردۇر. ياپونىيە ۋاقتى 2-ئاينىڭ 9-كۈنى سەھەردە ياپونىيە ئاۋام پالاتا سايلام نەتىجىسىنى ئېلان قىلدى. ئەركىن دېموكراتلار پارتىيىسى رەھبەرلىكىدىكى ھاكىمىيەت ئىتتىپاقداشلىرى زور غەلىبىگە ئېرىشىپ، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ئۆز ئالدىغا خاس ئاۋام پالاتادا ئۈچتىن ئىككى قىسىمدىن ئارتۇق ئورۇنغا ئېرىشكەن پارتىيە بولۇپ قالدى. دەسلەپتە 300 دېدى. سايلامدىن بۇرۇن كىشىلەر شۇنداق پەرەز قىلىشقانىدى، 300 دەپ. كېيىن ئەمدى غەلىبە قىلدى، 300 دېدى. بۇ بىر دوگما بولۇپ قالدى، ۋەتەنداش. ئۇنىڭ كەينىدىن سانى تېكەيچى پارتىيەسى ۋە ياكى ئاۋام پالاتادىكى ئورنى مەرتىۋىسى 316 دېيىلدى، ۋەتەنداش. بۈگۈنلەردە يېتىپ كەلگەن خەۋەردە ئەمدى سانى تېكەيچى ۋەزىرنىڭ پارتىيىسى ئەركىن دېموكراتلارنىڭ ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرى ياكى بىرلىشىپ ھاكىمىيەت يۈرگۈزگۈچىلەرنىڭ سانى بىلەن قوشقاندا بۈگۈن ياپونىيەدە ئاۋام پالاتا سايلىمىدا مەرتىۋە ۋە ئورۇنغا ئېرىشكەن ئەركىن دېموكراتلار پارتىيىسىنىڭ سانى 352 نەپەر دېدى. ئەمدى ماۋۇسى توغرا بولدى مانا. 352 نەپەر دېدى. بۇ مۇھىم ئورۇنغا، مۇھىم مەرتىۋىگە ئېرىشكەن پارتىيە بولۇپ قالدى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: ۋەزىر سانى تېكەيچى ۋە سانى تېكەيچى رەھبەرلىكىدىكى ھاكىمىيەت ئىتتىپاقداشلىرىنى قوللايمەن ھەم ئۇنىڭ كونسېرۋاتىپ سىياسەت يۈرگۈزۈشى ۋە ئەمەلىي كۈچ بىلەن تىنچلىقنى قولغا كەلتۈرۈش مۇساپىسىدا زور غەلىبىلەرنى قولغا كەلتۈرۈشىگە تىلەكداشمەن. بۇنىڭدىن بۇرۇن، 2-ئاينىڭ 5-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئىپادە بىلدۈرۈپ، سانى تاكەيچىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن ئىتتىپاقلىشىپ، ھاكىمىيەت يۈرگۈزۈشىنى قوللىغان ئىدى. پىرېزىدېنت دونالد ترامپ سوتسىيال ھەقىقەت مېدىياسىدا مۇنداق دېگەن: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى بولۇش سۈپىتىم بىلەن ۋە شەرەپ، ئۇنىڭغا شۇنداق دەيمەنكى، ئۇنى ۋە ئۇنىڭ رەھبەرلىكىدىكى ھاكىمىيەت ئىتتىپاقداشلىرىنى ئومۇميۈزلۈك قوللايمەن. پىرېزىدېنت دونالد ترامپ شۇ چاغدا ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىنى مەدھىيلىگەن ئىدى ۋە سوتسىيال ھەقىقەت مېدىياسىدا مۇنداق كۆرسەتكەن: سانى تېكەيچى ئۆزىنىڭ قەتئىي، ئەقىللىق رەھبەر ئىكەنلىكىنى ئاشكارىلىدى. ئۇ ۋەتەننى قىزغىن سۆيىدىغان بىر رەھبەردۇر. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق كۆرسەتتى: مەن 3-ئاينىڭ 19-كۈنى سانى تېكەيچى ۋەزىرنى ئاقسارايدا كۈتۈپ ئېلىشنى كۈتۈۋاتىمەن. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت 2-ئاينىڭ 8-كۈنى ئېكس سەھنىسىدە پىكىر قالدۇرۇپ، ۋەزىر سانى تېكەيچى خانىمنىڭ تارىخىي خاراكتېرلىك غەلىبىسىنى تەبرىكلىدى ھەم مەدھىيەلەپ، ياپونىيە ئەركىن دېموكراتلار پارتىيىسى ئۇرۇشتىن كېيىن ياپونىيەدە ئەڭ زور سايلام نەتىجىسىگە ئېرىشتى، دەپ كۆرسەتتى. مالىيە مىنىستىرى ئامېرىكا بېيسېنت ئەپەندى، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى سكوت بېيسېنت يەنە مۇنداق كۆرسەتتى: ياپونىيە قۇدرەت تاپىدۇ. ئامېرىكا ھەم ئاسىيادا قۇدرەت تاپىدۇ. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى بىلەن پىرېزىدېنت دونالد ترامپ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئىككى دۆلەتنىڭ ئۇزۇن مۇددەتلىك رىشتىسىنى كۆرسىتىپ بەردى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى 2-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپقا رەھمەت ئېيتتى. ئېكس سەھنىسىدە ياپون تىلىدا، ئىنگلىز تىلىدا مۇنداق يازدى: پىرېزىدېنت دونالد ترامپ، سىزنىڭ سەمىمىي ۋە كىشىنى ئىلھاملاندۇرىدىغان تەبرىك خېتىڭىزگە رەھمەت ئېيتىمەن. مەن سىز بىلەن، پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن زىچ ھەمكارلىشىپ، بىز ئىككى دۆلەتنىڭ، ئامېرىكا، ياپونىيە ئىككى دۆلەتنىڭ تىنچلىق، قۇدرەتلىك گۈللىنىشىنى ئورتاق ئىلگىرى سۈرىمىز. ئۆتكەن يىل 10-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەنى زىيارەت قىلدى. سانى تېكەيچى بىلەن كۆرۈشۈپ، ياپونىيە ئامېرىكىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. بۈگۈن ئەمدى ھەممە سايلام ئاخىرلىشىپ، سايلامغا تەبرىكنامە يازغان پىرېزىدېنت دونالد ترامپقا جاۋابەن، ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى جاۋاب بېرىپ شۇنداق دېدىكى، بىز ئىككى دۆلەتنىڭ، يەنى ئامېرىكا، ياپونىيە ئىككى دۆلەتنىڭ تىنچلىق، قۇدرەتلىك گۈللىنىشىنى ئورتاق ئىلگىرى سۈرىمىز. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. ئامېرىكىدا كېيىن ئەنگلىيە ئىستىخبارات ئورگانلىرى ھەر قايسى ئالىي مەكتەپلەرگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگو قاتارلىق دۈشمەن دۆلەتلەرنىڭ ئارىلىشىشىدىن ساقلىنىشنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا بىر قانچە قېتىم ئالىي مەكتەپلەرگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگودەك دۆلەتلەرنىڭ ئارىلىشىشىدىن ساقلىنىشنى تەلەپ قىلغاندىن كېيىن، ئەنگلىيە ئىستىخبارات ئورگىنى، يەنى ھەربىي ئىشلار بەشىنچى باشقارمىسى ئۆتكەن ھەپتە ئەنگلىيە ئالىي مەكتەپلىرىگە ئاگاھلاندۇرۇش بېرىپ، جۇڭگودىن يېتىپ كېلىۋاتقان تەھدىت كۈچەيدى ۋە كەسكىنلەشتى، دېدى. ھەمدە ئۇلارنىڭ ھۆكۈمەت ئورگانلىرىغا ۋە دۆلەت بىخەتەرلىك ئورگانلىرىغا جۇڭگونىڭ ئارىلىشىش ۋەقەلىرى توغرىسىدا دوكلات بېرىشىنى تەلەپ قىلدى. ئەمدى سىلەرگە مۇشۇ ۋەقەلەرگە ياكى خەۋەرلەرگە مۇناسىۋەتلىك قىسقا خەۋەرلەر بىلەن لېكسىيە سۆزلەيمىز، ۋەتەنداش. ئېكراندا شى جىنپىڭ تەختتىن چۈشتى. جۇڭگو ئارمىيەسى ھەربىي ئۆزگىرىش قىلدى. ئەجەللىك زەربە جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۇقىرى قاتلىمىغا قارىتىلدى. سودا ۋە گېئوپولىتىكىلىق سىياسەت تور بېتى، 2-ئاينىڭ 9-كۈنى. مەيلى ئۇ تەختتىن چۈشكەن بولسۇن، مەيلى بۇ ئەتە-ئۆگۈن تەختتىن چۈشكەن بولسۇن شى جىنپىڭ، مەيلى تەختتىن چۈشتى، چۈشمىدى دېگەن بۇ سۆزلەرنىڭ ھەممىسىنى چەت ئەلدىكى ئوبزورچىلارنىڭ ۋە جۇڭگو خەلقىنىڭ ئارزۇسى دېسەك، ئۇ چوقۇم يۈز بېرىدىغان ئىش، ۋەتەنداش. ياكى ئەتە يا ئۆگۈن. ۋەزىيەتنىڭ تەقەززالىقى ۋە ۋەزىيەتنىڭ كەسكىن پەيتى توغرا كەلگەندە، بىر ۋاقىتتا تۇيۇقسىزدىن تەختتىن چۈشۈشى، ئۇ ئۇنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى ياكى ئۇنىڭ پارتىيىسىنىڭ ئىختىيارىدىكى ئىش ئەمەس. زامان بەلگىلەيدۇ. تۈنۈگۈن دېدۇققۇ، پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭنىڭ ئاخىرقى چەكلىرىنى بېكىتىپ بولدى دېدۇق، ۋەتەنداش. مۇشۇنداق بولدى. شۇڭا بۇ خەۋەرگە مۇئامىلە قىلغاندا، راست تەختتىن چۈشتىمۇ، يالغاندىنمۇ دەپ ئولتۇرمايسىز. ئولتۇرمايسىز. بۇ پەقەت ياكى ئارزۇ، ياكى شۇنداق بولىدىغان مۇقەررەر ئاقىۋەت. يەنە بىر خەۋەر ئېكراندا. 350 مەرتىۋە ئورۇن بىلەن ئۈستۈنلۈككە ئېرىشتى. 352 مەرتىۋە ئورۇن بىلەن ئۈستۈنلۈككە ئېرىشتى. سانى تېكەيچى مۇنداق دېدى: بۇ ياپونىيەنىڭ ئەڭ ئاخىرقى قەد كۆتۈرۈش پۇرسىتى. سانى تېكەيچى زور ئۈستۈنلۈك بىلەن غەلىبە قىلدى. ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشنى ئىلگىرى سۈرۈش. بۇ ئېنىق دۆلەت بىخەتەرلىك سىياسىتى زور ئۆزگىرىش بولىدۇ. ياپونىيەنىڭ ئاساسىي قانۇننى ئۆزگەرتىشى بۇ ئېنىق. ئەمدى ياپونىيەدە دۆلەت بىخەتەرلىكى بويىچە سىياسەتتە ئىنتايىن زور ئۆزگىرىش يۈز بەردى. جېنسېن ئاخبارات تور بېتى، 2-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. ئېكراندا ياپونىيە ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتامدا؟ ماماداۋ ئارىلى كېچىدە ھەربىي قۇرۇلۇش ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ئاشكارىلاندى. بۇ ماماداۋ ئارىلى ياپونىيەگە تەئەللۇق ئارال بولسا كېرەك. ياپونىيە ئاراللىرى ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. باشقا ئاراللارمۇ ھەم قوشۇلۇپ، ياپونىيە ئاراللىرى ئۇرۇشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. ماماداۋ ھەربىي قۇرۇلۇش، ئايروپىلان ئۇچۇش يوللىرى، ھەربىي پورتلار پۈتۈنلەي تاماملاندى. خۇييەننىڭ جۇڭگوغا نەزىرى، 2-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. دۇنيانى زىلزىلىگە سالدى. يەنە بىر خەۋەر. ياپونىيە قاتتىق ئىپادە بىلدۈردى. ئەگەر تەيۋەنگە چېقىلىدىغان بولساڭ، ياپونىيە، ئەگەر تەيۋەنگە چېقىلىدىغان بولساڭ، دېدى. ياپونىيە تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ، دېدى. پۈتۈن يەر شارى تەيۋەننى ئېتىراپ قىلىدۇ، دېدى. سانى تېكەيچى خانىم شۇنداق دېدى. دېدى. پۈتۈن يەر شارى تەيۋەننى ئېتىراپ قىلىدۇ، دېدى. HIBY تور بېتى، 2-ئاينىڭ 9-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ئەڭ ئاخىرقى ئاگاھلاندۇرۇش. غايىب بولۇش دولقۇنى كۆتۈرۈلدى. يېزىلارغا قايتىش دولقۇنى كۆتۈرۈلدى. بازارلار گۇمران بولدى. شەھەرلەر قاقاسلاشتى. پروفېسسور مىڭ جۈجىڭ شۇنداق دېدى: كومپارتىيەنى يوقىتىشنىڭ ئاخىرقى دەۋرى ئاشكارىلاندى. جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلۇشنىڭ ساناقلىرىنى ساناۋاتىدۇ. جۇڭگو جەمئىيىتى بەرداشلىق بېرەلمىدى. جۇڭگو يىمىرىلىۋاتىدۇ. مالىيەدىن باشلانغان تور بېتى. 2-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. مىڭجۈجىڭ تەيۋەندىكى سىياسەت پەنلىرى دوكتورى. يەنە بىر خەۋەر، سانى تېكەيچى ۋەزىرى ھەربىي جەھەتتە بېيجىڭنى قىستاپ كەلدى. ياپونىيە كوممۇنىستىك پارتىيەسى شى جىنپىڭغا قارشى تۇردى. بېيجىڭ بېشىنى ئەگدى، بوشاپ كەتتى. جۇڭگو كومپارتىيەسى ھەقىقەتەن قورقۇشقا باشلىدى. تەيۋەندە گومىنداڭ پارتىيەسى ئىچىدە گومىنداڭ پارتىيەسىدىن چېكىنىش دولقۇنى كۆتۈرۈلدى. مانا قىزىق گەپكەن، ۋەتەنداش. تەيۋەندە گومىنداڭ پارتىيەسى ئىچىدە گومىنداڭ پارتىيەسىدىن چېكىنىش دولقۇنى كۆتۈرۈلدى. ھەقىقەتەن بۇ نازۇك ۋەزىيەتتىكى نازۇك ئىپادە. نازۇك ۋەزىيەتنىڭ گومىنداڭغا تەسىر قىلىشى. گومىنداڭ بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت ئۇرۇش مۇناسىۋىتى. ئەينى چاغدا ياپونىيە قۇرۇقلۇققا چىققاندا ياپونىيە جۇڭگوغا تاجاۋۇز قىلدى دېيىلگەن. جۇڭگوغا تاجاۋۇز قىلدى دېيىلگەن شۇ ۋاقىتتا جۇڭگوغا ھۆكۈمرانلىق قىلىۋاتقان گومىنداڭ پارتىيەسى ياپونىيە بىلەن ئۇرۇشقان ئىدى. 1949-يىل 8-ئاينىڭ 15-كۈنى ياپونىيە ئارمىيەسى، دېڭىز ئارمىيەسى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مىسسۇرى ھاۋا ماتكىسىمۇ قايسى؟ شۇ ھاۋا ماتكىسىدا تەسلىمنامىگە ئىمزا قويىدىغان چاغدا بەش-ئالتە نەپەر گومىنداڭنىڭ گېنېراللىرى قاتناشقان ئىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى قاتناشتۇرغان ئىدى. ئۇرۇش مەيدانى ئاساسىغا بەدەل تۆلىگەن دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى. تەسلىمنامىنى قوبۇل قىلىدىغان دۆلەت ئامېرىكا قوشما شتاتلىرى. سەن ئەمدى جۇڭگو نېمە؟ سەن بىر پىلەك تاشلاپ ياتقان پىلەك، سوما پىلەك، سوما پىلەكنىڭ ئىگىسىدەك. سەن بىر ئۇرۇشقا كىرگەن مەيدان، ئۇرۇش مەيدانى بولۇپ بەرگەنلا ئاقىۋىتىڭ بار. سېنىڭ ياكى گومىنداڭ پارتىيەڭ، گومىنداڭ پارتىيەڭ ئۇرۇشتا راست. لېكىن كومپارتىيەڭ ياپونلار بىلەن ئۇرۇش قىلغىنى يوق. كېيىن، ئۇرۇشتىن كېيىن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغان چاغدا ماۋ چەيدۇڭ رەھمەت ئېيتتى ياپون ئارمىيەسىگە. ئەگەر سىلەر ھۇجۇم قىلىپ جۇڭگوغا كىرمىگەن بولساڭلار، بىزنىڭ پارتىيىمىز گۇڭچەنداڭ پارتىيەسى سىياسىي ھاكىمىيەت بېشىغا كېلەلمەيتتى، دېدى، ۋەتەنداش. شۇڭا بۈگۈن ما گەپكە ئىشەنسىڭىز بولىدۇ. تەيۋەندە گومىنداڭ پارتىيەسىدىن ئىچكى قىسمىدا گومىنداڭ پارتىيەسىدىن چېكىنىش دولقۇنى كۆتۈرۈلدى. دېمەك، بۈگۈن ياپونىيە يىراق شەرقتە باش كۆتۈردى. ئەمدى گومىنداڭ سۆز سۆزلەشكىمۇ ئورۇن قالمىدى، گومىنداڭ بولۇپ تۇرۇشقىمۇ ئورۇن قالمىدى. ھەم گومىندىڭى، ھەم گۇڭچەنداڭى، ھەم كوممۇنىستىك پارتىيەسى، ھەم جۇڭگو دېگىنى، ھېسابتا 1 مىليارد 400 مىليون دېگىنى، لى مۇياڭنىڭ سۆزى بىلەن ئېيتقان 320 مىليون ئاتالمىش جۇڭگو خەلقى، جۇڭگو پۇقرالىرى يىراق شەرقتە، ياپونىيەدە، بۇ دۆلەتتە يۈز بەرگەن بۇ ۋەقەلەردىن چۆچۈشكە باشلىدى، ھەيران قالدى ھەم غەزەپلەندى. شۇڭا گومىنداڭدىن چېكىنىش دولقۇنى كۆتۈرۈلدى دېگەندە بۇ ئاجايىپ گەپ. بۇنىڭ كېيىنكى تەرەققىياتى قانداق بولىدۇ؟ بۇ تەيۋەننىڭ ئىچىگە قارىتىلغانمۇ ياكى ھازىر خەلقئارا ۋەزىيەتتە ياپونىيەنىڭ باش كۆتۈرۈشىگە قارىتىلغانمۇ؟ كېيىن ئاشكارا بولىدۇ، ۋەتەنداش. شۇڭا ھازىر پارتىيە ئېقىم مەسىلىلىرى، خوڭكوڭنىڭ دولقۇن كۆتۈرۈلدى، پارتىيەدە چېكىنىش دولقۇنى كۆتۈرۈلدى. ئۈمىد ساداسى تىۋى، 2-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى يەنە بىر خەۋەر. ماي قاچىلىغان ياكى نېفىت قاچىلىغان خوڭكوڭ پاراخوتىنى قوغلاپ توستى. يەنى تۇتۇۋالدى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى ئىسرائىللەرچە موساد تەشكىلاتى قۇرۇپ چىقىدىغانلىقىنى بىلدۈردى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 2-ئاينىڭ 10-كۈنى. ئىسرائىلىيەنىڭ ئىستىخبارات ئىدارىسى موساد. ھازىر ئەمدى تەكەيچى خانىم ياپونىيەدە سايلىنىپ، مۇشۇ ھوقۇق، مۇشۇ مەرتىۋە، مۇشۇ ئورۇنغا ئېرىشكەندە شۇنداق دېگەن ئوخشايدۇ، مەن ئىسرائىلىيەچە موساد تەشكىلاتى قۇرۇپ چىقىمەن. 2-ئاينىڭ 10-كۈنى يۇتۇب. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ياپونىيە بەلگىلىك پىرېزىدېنت پىرېزىدېنت دانېل ترامپتۇر. فاڭۋېي زامانى، 2-ئاينىڭ 10-كۈنى تۇر. ھازىر ياپونىيەدە مۇشۇ ئۈستۈنلۈككە، مۇشۇ غەلىبىگە ئېرىشكەن سانى تېكەيچى ۋەزىر ياپونىيە شەكىللىك ياكى ياپونىيە تەمسىللىك ياكى ياپونىيە بەلگىلىك نۆۋەتتىكى پىرېزىدېنت دانېل ترامپنىڭ ئۆزىدۇر. ھازىر كەسكىنلىكى جەھەتتە سېلىشتۇرۇۋاتىدۇ سانى تېكەيچىنى، قەتئىيلىكى دەۋرىدە سېلىشتۇرۇۋاتىدۇ سانى تېكەيچىنى، گەپ قىلىپ گېپىدە يانمايدىغانلىقى دەرىجىدە سېلىشتۇرۇۋاتىدۇ سانى تېكەيچىنى. كىمگە؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دانېل ترامپقا، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتىدە بۆسۈش ھاسىل بولدى. پىرېزىدېنت دانالد ترامپ يېڭى قانۇن لايىھەگە ئىمزا قويۇپ، تەيۋەننى قوللىدى. لەي چىڭدې تەيۋەننىڭ پىرېزىدېنتى كەلگۈسىدە ئەمدى ئاشكارا ھالدا ئامېرىكىدا چېگرادىن ئۆتەلەيدۇ. بېيجىڭنىڭ قىزىل سىزىقى دەسلەپ تاشلىدى، پايمال قىلدى. تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى رەسمىي ئۆزگىرىش دەۋرىگە كىردى. مۇشۇ گەپ بىلەن يۇقىرىقى گەپنى گومىنداڭ پارتىيەسى چېكىنىشكە باشلىدى. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى رەسمىي ئۆزگىرىشكە باشلىدى. مانا بىز سىز دىققەت قىلىدىغان ئىككى نۇقتا، ۋەتەنداش، بولامدۇ؟ تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى يېڭى ئۆزگىرىش دەۋرىگە كىردى. كورېيە تور بېتى، 2-ئاينىڭ 10-كۈنى تۇرۇپ. بۇنى بىر كورېيەلىك يېزىپتۇ. كورېيەچە خەت تۇرىدۇ. باشقا خەت يوق. خىتايچە، بېشىدا خىتايچە، لېكىن تور بەتنىڭ ئىمزاسى، ئادرېسى كورېيەچە. مەن شۇڭا كورېيەچە تور بېتى دەپ قويدۇم. يەنە بىر خەۋەر. ھالقىلىق پەيتلەر، ئەنە بۇنداق دىققەت قىلىسەن، جۇمانىڭ ھازىرقى خەۋىرى. ياۋروپا ئىتتىپاقى جۇڭگوغا گۇاڭچاڭ كېلىشىمىنى مەجبۇرلىدى. تارىختا ئۆتكەن گۇاڭچاڭ كېلىشىمى دېگەن ئىقتىساد، سودا، تىجارەت مەسىلىسىدە ياپونىيە شۇنداق بىر كېلىشىم ئىمزالىغان، شۇ كېلىشىم. ھازىر ياۋروپا ئىتتىپاقى بېيجىڭگە گۇاڭچاڭ كېلىشىمىنى زورلىدى دەيدۇ. گۇاڭچاڭ كېلىشىمى ئارقىلىق ياپونىيەنىڭ ئىقتىسادى چېكىنىپ، 30 يىلمۇ، 40 يىلدىن كېيىنمۇ ئاران ئەسلىگە كەلگەن بىر ئىش بار ئىكەنتۇق شۇ ۋاقىتتا. ھازىر شۇ گۇاڭچاڭ كېلىشىمىنى ياۋروپا ئىتتىپاقى بېيجىڭغا زورلىدى. ئامېرىكا ياۋروپا ئىتتىپاقى پۇل مۇئامىلە ساھەسى شى جىنپىڭنى قورشاۋغا ئالدى. شى جىنپىڭغا كۈتۈپ تۇرۇشلا ئېشىپ قالدى خالاس. پۇلغا قارايدىغان يىللار. 2-ئاينىڭ 10-كۈنى يوتۇن. ئەنە سىز بۇ ئاخىرىدىكى ئابزاسقا دىققەت قىلىسىز دېگىنىم. جۇڭگونىڭ ئىقتىسادى ئۇنداق دېدۇق، بۇنداق دېدۇق، تۈگىدى. جۇڭگونىڭ سىياسىتى ئۇنداق دېدۇق، بۇنداق دېدۇق، تۈگىدى. بۈگۈن ياپونىيە باش كۆتەردى. بىرىنچى مەسىلە، سىز دىققەت قىلىسىز. گومىنداڭچىلار گومىنداڭ پارتىيەسىنى چېكىنىشكە باشلىدى. تەيۋەن ۋەزىيىتى، تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى ئۆزگەردى. ئۇنىڭغا دىققەت قىلىسىز. ئۈچىنچى، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياۋروپا ئىتتىپاقى جۇڭگوغا پۇل مۇئامىلە ساھەسى بويىچە قورشاۋغا ئېلىش ھەرىكىتى قوللاندى. شۇنداقلا ياۋروپا ئىتتىپاقى ئۆز ئالدىغا يەككە ھالدا بېيجىڭ بىلەن گۇاڭچاڭ كېلىشىمى ئىمزالىماقچى بولدى. بۇ گۇاڭچاڭ كېلىشىمى نېمە، بىر نېمە پلازا دەيتتى، پلازا كېلىشىمى دەيتتى. ياپونىيەنىڭ ئىقتىسادى شۇ كېلىشىمدىن كېيىن ناھايىتى كەينىگە چېكىنىپ كەتكەن ئىكەن. ھازىر شۇ كېلىشىمنى مەجبۇرلاپ جۇڭگوغا تېڭىۋاتقان گەپ. دېمەك، بۇ يەردە گۇاڭچاڭ كېلىشىمىمۇ جۇڭگونىڭ ئىقتىسادىغا مۇناسىۋەتلىك. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پۇل مۇئامىلە قورشاۋى ھەم جۇڭگونىڭ ئىقتىسادىغا مۇناسىۋەتلىك. دېمەك، ئاخىرقى چەك، ئاخىرقى پۇرسەت، ئاخىرقى باسقۇچ يېتىپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەقدىرى بۈگۈن ياكى ئەتىنىڭ ئىچىدىكى گەپتۇر. سانى تېكەيچى خانىم، سىزگە تەبرىكلەر بولسۇن. سىزگە كۈچ ۋە قۇۋۋەت ئاتا قىلسۇن ئاللا. ياپونىيە، ئامېرىكا ئىتتىپاقداشلىقى، ياپونىيە، ئامېرىكا دۆلەت مۇداپىئە شەرتنامىسى قوشۇپ كەلگەندە، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ ئېيتقاندەك، ياپونىيەنىڭ ئالتۇن دەۋرى. سانى تېكەيچى خانىم، ئېسىڭىزدە بار، ھازىر مەن ئىككى ئىزمنى ئېغىزغا ئالدىم، مەن ئۆزۈم ئالدىم. بىرى رېگانىزم دېدىم، ئۇزۇندىن بېرى سۆزلەپ كەلدىم. ئىككىنچىسى 21-ئەسىر پىرېزىدېنت دونالد ترامپىزم ئەسىرى دېدىم. بۇ ئىككى ئەسىر. رېگانىزم سوۋېتلارنى مەغلۇپ قىلدى. تېگىشلىك پارچىلاشقا ئېرىشتى سوۋېتلار. بۇ يالتا كېلىشىمى ۋە موسكۋا شەرتنامىسىنىڭ ياۋروپا ئىستراتېگىيىسى بىتچىت بولدى دېگەن گەپ. ئەمدىلىكتە سانى تېكەيچى خانىم، سىزنىڭ ئالدىڭىزدا تۇرۇۋاتقىنى يالتا ۋە موسكۋا شەرتنامىسىنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى. پىرېزىدېنت رېگان غەيرىتى بىلەن، شۇنداقلا نۆۋەتتىكى پىرېزىدېنت دونالد ترامپ غەيرىتى بىلەن سىزنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسى، يالتا يىغىنىنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسىنى گۇمران قىلىشىڭىزنى كۈتىمىز، بىز بۇنىڭغا تىلەكداشمىز. مەسىلەن، يالتا توغرىسىدىكى قارار ئامېرىكىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئەنئەنىسىدۇر. مەسىلەن، ئەينى چاغدا سابىق پىرېزىدېنت جورج دابليۇ بۇش 2005-يىلى 5-ئاينىڭ 6-كۈنى لاتۋىيەنىڭ پايتەختى رىگا شەھىرىدە دۇنيا ئۇرۇشىنىڭ 50 يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمىدا سۆزلىگەن نۇتقىدا شۇنداق دېگەن ئىدى: يالتا يىغىنى ئىنتايىن زور تارىخىي خاتالىق ئىدى. بۈگۈن سانى تېكەيچى خانىم، تارىخ سىزنىڭ ئالدىڭىزغا تاشلىغان ۋەزىپە، دەۋر سىزنىڭ ئالدىڭىزغا تاشلىغان ۋەزىپە ۋە ئىنسانىيەت سىزنىڭ ئالدىڭىزغا تاشلىغان ۋەزىپە. ئۆزىڭىز ئېيتقاندەك، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن بىرلىشىپ، ھەمكارلىشىپ، قۇدرەتلىك ئامېرىكا ۋە قۇدرەتلىك ياپونىيە قۇرۇپ چىقىمىز دېگىنىڭىزدەك، يالتا شەرتنامىسىنىڭ ئاسىيا ئىستراتېگىيىسىنى تارمار قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمىز بىز ئۇيغۇرلار. بۇ يىراق شەرق ئىستراتېگىيىسى ياپونىيەنى ئۇرۇشتىن چېكىندۈرۈش، ياپونىيەنى تەسلىم قىلىش ۋە شۇنداقلا بۇنىڭ ئۈچۈن دىپلوماتىك پائالىيەت ۋە ساھەلەردە، مەسىلەن، ئالايلى، رۇس بىلەن خىتاينى ياراشتۇرۇش جەھەتتە، مەسىلەن، موڭغۇلىيەنى رۇسىيەگە تەقسىم قىلىپ بېرىش بېقىندى دۆلەت، ئۇيغۇرىستاننى جاڭ جيېشى گومىنداڭ پارتىيەسىگە قوشۇپ بېرىش. مۇشۇنداق شەرتى بىلەن ئادالانغان، ئېچىلغان يىغىن ئىدى. بىز بۈگۈن جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئەنئەنىسى بويىچە، مەسىلەن، ئەينى چاغدا پىرېزىدېنت جورج دابليۇ بۇشنىڭ ئېيتىشى بويىچە، بىز بۇ تارىختىكى، يەنى پىرېزىدېنت بۇش ئېيتقان بۇ خاتالىقنى تۈزىتىدىغان، يەنى ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىل قۇرغان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرىدىغان پايتنىڭ يېتىپ كەلگەنلىكىنى ھېس قىلدۇق ۋە سەزدۇق ۋە شۇنداق ئۈمىدنى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ياپونىيە، بۇ ئىككى دۆلەتنىڭ ئاسىيا ياكى ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ھەمكارلىقنىڭ ئۈستىگە قويدۇق بۇ ئۈمىدىمىزنى. سانى تېكەيچى خانىم.